امان، ڇو ٿي پراوا گهر ڦٽائين؟ تون پاڻ سوچ، پاڻ ٻڌاء، لالي ۽ ماما ولوء جو جوڙ ٺهي ٿو يا وري لالي ۽ لالوء جو جوڙ ٿو ٺهي؟ ڇوري هاڻي اها ٺهڻ جي ڳالهه نه ڪر. جي اها ڳالهه آهي ته پڻهين جو ۽ منهنجو جوڙ ڪو ٺهي پيو؟ منهنجي لاء سڱ ايندا ها سورهين جا، شهزادن جا ايندا ها سڱ، پر پوء بس مقدر. پڻهين جو اهو کبڙ جو جن منهنجي ڳچيء ۾ پوڻو هو سو پئي. اک ۾ آهين سهڻا، اک ۾ آهين. اوهيو امان، هاڻي آيو اٿئي اصل کبڙ جو جن. هاڻي ڏيس منهن. ويهه گهوٻاٽا ويهه. گهڻا ڏينهن لائي ڇڏيئي. بس ڇا ٻڌايانء سيٺياڻي، لالو ۽ لاليء جي شاديء ڪم وڌائي ڇڏيا. ٻيو ٻڌاء، طبيعت ته صحيح اٿئي نه؟ اڄ ڪيئن سيٺياڻي ياد آئي اٿئي جو وڏا پير ڪيا اٿئي؟ سيٺ ڌنو ڌوٻيء جي واڙي ۾ گهمندي تنهنجي ياد اچي وئي. واڙي ۾ ياد آيس. مان ڪهڙو سائيڪل تي چڙهي ڇيڻا کپائيندي آهيان جا ڇيڻن ٿڦيندي مون کي ڏٺو اٿئي جو واڙي ۾ منهنجي توکي ياد آئي. نه نه سيٺياڻي، ڌنو ڌوٻيء جي اها گڏهه ڏٺم پري ان کي اداس ڏسي اهو ياد آيو ته منهنجي لاء سيٺياڻي به اداس هوندي. بس سوچيو ته ديدار به ڪري اچان ۽ درشن به ڪرائي اچان. آهين ته تئي گهمائڻ جهڙو پر مان کي پاڻ تنهنجي ياد پئي اچي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.